قد خنده دنیا میگرده، سر مه تابستان، نوربند مالستان، نوربند مالستان. زهرا الهام. زهرا الهام. یک روی گرد دره، پولاکه، دیگه زیاد بلند نیه، قد چی کمک. هم چی شیر بگی گو؟ خب، امی رقم که می‌گیریم، تمنجو قنجقه یک لشکر نفر قراره که امروز برنامه ثبت کنه. ما یک سلام مونم اول. برنامه قیامت. اره، یک سلام ما مونم، دیگه ما کار ندارم، ما دیگه نیستم دوستا، ما کامرامینیم، دی برنامه ما نیستم. خیلی دیق میشم که تانا برنامه جور نه. خب بیا دیگه، این سه نفری. نه. تو بیخی پیش خیره. نمیشه. خواهش می‌کنم. که بیخی پیش هر چی زاری کنیم، ما نادیر خم نمیشه. نمیشه. به گیر خم شد. خوب شم کشیدش، خیلی خوب شیده. تانایی دیگه ما چی کنیم؟ خوب شیست ما چیست به سر دیگه. اره. دیگه دوستا بیننده باشین، لایک کنین، سابسکرایب کنین، حمایت کنین، به خاطر از اینکه اول سلام کنم. اول لایک کنین، سابسکرایب کنین، از او پس ما سلام کنم. السلام علیکم دوستان عزیز، امیدوارم که جور باشین، صحتمند باشین، خوش باشین. نازم تون منده نشنی جور باشین، خاطر از طرفتون جور باشین که تشنین. دیگه کی اینجی؟ لطیفه. لطیفه آقای. آره دیگه، نام لالای یاد میاد. نام لالای هم کسته؟ روح الله. روح الله. تخلص خبر نداریم دوستان. همنوا. آقای همنوا. خب بریم یک برنامه خیلی قیامت ثبت کنیم اینجا، شما سعی کنید دیگه. آره. با امان خدا دیگه. اینجا دخترو شیشته کلگی. سلام نازنینای ما، خیلی زیاد خوش آمدین در این برنامه از ما. امیدوارم که جور و صحتمند باشین، دلای همگی شما خوش باشد. امی رقم که شما وشونین یک دو دنه نوربند نژغی، البته قدر نوربند نژغی گرد گوشی از مویه، مقصد ده بیخیم دو دنه یه رونیکار هم حساب نی خیره. امی رقم که شما وشونین مو قدر خودون خو بخشی شما لخشم چخشم کدی هم دیگه که یک برنامه خیلی قیامت شما رو بیدی که خنده کنین، سعی کنین لذت ببرین. اول آقای گو سلام میدیه، ناز که خود خو ده چینل از ما معرفی کده، آقای همچنان ده چینل از ما خو معرفی کنه. از او پس برنامه رو ادامه میدی. تو آخری برنامه خود ما باش. نازنین یک دنه لایک کن نمیال. آقای تو شروع کن. ناز معرفی شده. تشکر آقای جان. اوکی. سلام دوستای عزیز چینل یوتیوب تمنجو، امیدوارم که خوب و صحتمند باشید. تشکر از آقای جانم که امروز در برنامه امرایش هستیم. انشالله که یک برنامه خوب بتونیم ثبت کنیم. دوستای عزیز، من لطیفه راسخ هستم. شاید خبر باشین بعضیشون که من هم چینل یوتیوب دارم در نام لطیفه راسخ که بعضی فعالیت های روزمره خود را انجام میدم و من هم یک مهاجر هستم، در شهر باتم هستم، مگم از اونجا آمدم، در جاکارتا آمدم، قریب گفتم در اندونزیا آمدم، در جاکارتا آمدم. دیگه خواستم که آقای خرم یک دفعه بینگرم و بسیار زیاد خوشحال هستم. تشکر آقای جان، سلامت باشید. بقیه سوالا را باز در جریان برنامه شما معلومات زیاد می‌گیرین درباره‌اش. ناز اول سلام میدی نازنینا. سلام عزیزان چینل تمنجو، امید که خوب جور باشین. ما هم دیگه می‌شناسین، ناز از چینل ناز میدیا. دیگه همین قصه. صحیح. خو نو خودون چیم فهمیدیم که دو دنه یوتیوبر موفق، هر دویش چینل یوتیوب داره. خودون چی گفت دیگه ضرورت نیست که مال ما تبلیغ کنم و شما هم لازم نیست که مال بگیم علی گو خواهش نم برین سر دین دیگه. اون شما خودون چی مفهمین دیگه. تا آخری برنامه خود از ما باشین. خیلی خوشحالم که هر دو نازنین نوربند نژغی را در کنار خود روم. لطیفه جان از شار دیگه انده. در جریان برنامه شما بیشتر شناخته میشین که چی کار کده. کسایی که چینل چرا نداشته زیادتر مفهمین که چی بوده. خب امروز ما یک دونه گیم دارم که حتی اینا خودون چی خبر نداره گیم از ما چیز خلاص ده. گیم رو ما هم بخش شما معرفی کنم، هم شما هر دو گوش کنین. صحیح؟ خوبه. گیم از چی قراره؟ ما از شما سوال مونم. سوال هم خیلی سوالای شرعی و داخل چوکات ده. نگران اصلا نباشین، سوال خیلی شخصی نیه، ولی چالش از این سوال، از این گیم ده کجایه که شما باید برعکس جواب بدین. نفهمیدین؟ آره. برعکس جواب بدین. مثلا یک سوال ما شما مونم، من تو از کشور استرالیا آمدی ده اینجی، تو بگی نه، اگر بگی آره تو باختی. خب. فهمیدی خوب؟ آره، دقیق. فهمیدی؟ آره. باز این یک مجازات هم داره. چی رقم مجازات؟ یک مجازات داره که ما هم زیاد موگیم که قبول مونین یا نمونین. ما مقصد موگیم دیگه رول از این گیم همی رقم است. باز در آخر چهار دانه آهنگ انتخاب کدوم از هنرمندای هزاره. البته فرق نمونه، تمام هنرمندا از خودونی از مایه، ولی سه دانه رو ما انتخاب کدوم که میلیونی ویو خورده. باز او رو ما در جریان برنامه می‌خوانم، یک آهنگ زمزمه مونم که اینا بفهمه از کیه. خب. نام هنرمند چر باید بفهمه. هر کسی که بیشترین اشتباه را کد در جریان برنامه، در جریان سوالات، در جریان آهنگ، چون هر دوی چینل یوتیوب داره، ای هر دو قرار یک مجازات خیلی کیتش نه و این مجازات از چی قرار؟ ما هم زیاد موگیم که شما قبول کنید. رونیکا عزیزم، تو باید مور بیل که مو برنامه بگیری. خب. شما فکر کنید جزا چیز خیلی، کدام جزا بخش شما خیلی سخته؟ چی فکر کنید؟ ما بگیم؟ همی که خود خو آو بندازیم. دیگه حاضری باز؟ نه. خود تو چی فکر کنی؟ آهنگ بخوان. خاصه. نه، هیچ کدامش نیسته، از این بدتره. کدام؟ شما رو دیگه منتظر نمیلم، زیاد موگیم که اینا قبول کنه. هر دویش چینل یوتیوب داره. اگر تو باختی، تو مورین ده کمیونیتی چینل یوتیوب خو می‌زنین. آرزو درم تمنجو ما را همکار خو بیگره. چطوری، نستین یا نیستین؟ راضی نه؟ ده کمیونیتی عکس مره میلین، مورین نوشته مونین. جزایه یا ای یا داخلی آو خود پرته کن تر سر کلی دیل خودون چیم. چی فکر نی؟ بینی آو یا کمیونیتی؟ به خاطر که تمنجو ر خوش درم، فرق نمونه. ما صد قیستش. تو چی فکر نی آقای؟ چون ما مهمان شمایی، هر چی که میزبان بگه باید قبول کنی. ها، ای یک چیزیه که مهمان باید رضایت داشته شه و ای گیم را ما امو رقم که گیم را از گوگل و چیزا میزا پیدا کردم، طریقه از ای گیم اینمی رقم بودک. در حقیقت یک چیزی دیگه بودک که مو گفت عکس نفر را ده همه چیز که داره، فیسبوک، اینستا، ای و همه چیزای شیر کنه، یک چیز خیلی بدتر از این نوشته کنه. ولی ما حاضریم که همی یک، چون همه ما یوتیوبری، همی یک چیز ریزر نوشته کنیم، مثلا خوش درم یا آرزو درم تو مر همکار خو بگیری. در زیر قبوله؟ بله. قبوله؟ آره. در کمیونیتی تا 24 ساعت باید باشد. ما بس چک کنم. اگر نهشتین باز باختین دیگه. شما بعد از این برنامه مو با برنامه با آردو آقای هم داره، هر جزایی که تعیین کنین ما حاضریم. تو بگین اکته چینل یوتیوب ما رو بیدیم، ما میدیم. یعنی اینو رقم است و ما. تو هم تو قلندری دیگه. امروز گفتم دیگه حاضرم از خاطر تو کار کو یک ماه صبر کنم. به هر صورت نازنین، شما رو منتظر نمیلی، خوب فهمیدین طریقه گیم رو که برعکس جواب بدین. صحیح، صحیح، بفرمایید. شروع منیم از ناز. یا علی. شوی خو خیلی دوست داره؟ زود زود جواب بدی دیگه، چالش از این. نه. خاصه. خو، ای سیه، ایش قبوله. یک سوال دیگه از ای، یک سوال از ناز منیم، یک سوال از لطیفه جان منیم. هر کدام شیم خوب زود زود، خو دیگه او مو یک ده ذهن آدم نیه دیگه. لطیفه جان، آقای جان، از زندگی ده اندونزی خیلی لذت مبری؟ آره. خو، یک دفعه صبر کن، ما سرسرغوت شدم، امیر جور کنم. ناز، در استرالیا قاچاق رفته؟ نه. آه، شت. باختی خو؟ باختی، باید باختی. سه، یک. فیض، تو دیگه خو بگیر پلیز. اوکی، اوکی. خب باید فکر کده بگیم. آره. فکر کده. خو تو یک اشتباه است تو خو. لطیفه جان. جان. با اجازه IOM جا کار تام ده؟ آره. سیه، سیه. ناز. رونیکا پلیز خو. ناز، یک دختر یک بچه داری؟ فست. آره، آره. سه. لطیفه جان، تا حالا سر دروغ گیرم ده؟ نه. یعنی گیرم ده. قرار از مو این رقم بوده که کمک توضیح هم بیدی، ولی اگر عجله ندارین که توضیح هم باید بیدی دیگه. استین؟ هم چیزای جالب شی چرا؟ سه، چیزای جالب شی. اوکی. ولی کمک معلومات بیدی. مثلا ناز گفت ما یک بچه یک دختر دارم که برعکس از اویه، یک بچه یک دختر نداره، دو دختر داره، نه؟ شما هم با اجازه IOM گفتین هم دوم که متاسفانه IOM به هیچ عنوان اجازه نمیده. البته ما اینجا باید بگیم دوستا، من مادرم مریض بوده، به توصیه دکتر آمدیم ده اینجا، به خاطر که تبدیل هوا برای مادرم باشه. سیه. خب یک کم کم اگر خواست توضیح بدین آردیشون بچه. خب نوبت از تویه؟ خب. ناز، فکر نی شوی تو در تو خیلی وفاداره؟ فاستر. یک دفعه موشه بگی. فکر نی شوی تو خیلی در تو وفاداره؟ حالا سوالای خیلی چیه؟ نه. خو سیه، به خاطر خودتون فهمیدی اگه او ویدیو روشنه. مجبوری بد چیزه. نه، این برعکس دیگه. منوچهر عزیزم، بخشش باشه دیگه، برنامه همی رقمه. خب برنامه همی رقمه. خب لطیفه جان، ده آرزویی که می‌خواستی برسی، رسیدی؟ آره. توضیح بدی دیگه. آرزوی علمی که 10 سالش ته بگیم اینجا خواوی، علمی آرزو از مو علمی بوده. نه، یکی از آرزویم بود که تمنجو غیر از نزدیک بینگرم، رسیدم واقعیتش. ولی اینجا تو باید موفتی نه، چرا که تو ما روش کدی دیگه. راستی؟ الله، باختم دیگه. باختی؟ آره دیگه. خب ما فکر شاید تو ده آرزوی کلی موگی که می‌خواستم کشور سیوم بروم درس بخوانم چی چی. آها، از او رقم آرزو، خیلی آرزوهای کوچیک میگم. آها، از او رقم آرزو نه دیگه. آرزوی کوچیک، آرزوی کوچیک بود که روش موندی. خو نه، خو نزدیک ده یک کشوری، نه دیگه، او کشور آرزویی که کلان داره، در کشورهای مثلا سیوم برسی، نه هنوز متاسفانه. خو صحیح، جواب شی صحیح بوده که گفته ره، ولی در حقیقت نه دیگه. خو همه مدت مسیر را بند مدیم. نازی عزیز، از یک د اندونزی آمدی خیلی خوشحالی؟ نه. خو صحیح. خو نازنینا، بخشش باشد به خاطر که نونو رو آرام کردیم. نوبت بود ده لطیفه، یا یکی ده ناز خبر ندارم، ولی در کل هشت دانه سوال از ناز بود، هشت دانه سوال از لطیفه. از او خاطر خیر، از هر کدام شروع کنی، سه سوال منده دیگه. صحیح، شما لطفا زود زود جواب بدین، کمک چالشی شه، خو؟ لطیفه آقای، تو یک خوار دیگه هم داری قد از تو دوقلویه، نه؟ آره، در حقیقت ندارم، کاش که می‌داشتم. خو ناز، این سوال ما قبلا تشکیش این سوال کردم، از او خاطر اینجا نوشته کردم. ما را بیشتر از فیض دوست داری؟ تو را بیشتر از فیض دوست دارم؟ ره. بس امروز اش سوال کردم، خو دادم خمی دریز برنامه رو جور کردم، گفتم ما را خوش داری یا فیض؟ گفت تو را. گفتم خو صحیح، اور نوشته کردم. لطیفه آقای، قابلی غذای پاکستانه؟ آره. خو صحیح. این طریقه نه خو. ناز، د آشپزی خیلی خوبی؟ نه. خو صحیح. چرا که خوب، واقعا خوب آشپزی منه، خود دوستا وش کده. 7 سال شده در اندونزی؟ نه، در حقیقت 7 سال شده از 7 سال شده؟ خو صحیح. از اندونزی موری طرف افغانستان؟ آره. خو صحیح. سوالات قدی چیزای از مو خلاص شده. امو چیزا اره نه که ما نوشته کردم، ایره یک دانه اشتباه تو کدی، یک دانه اشتباه تو کدی. اینالی ما مورم ده بله. کدی گفتی که گفتم آرزوی که رسیده، گفتی اره. باز تشریح دادم، گفتی که در حقیقت صحیحه. چطور؟ خو نه، ولی اشتباه کردی. خو، خو، صحیح. چی گفتی؟ خو اینا من بخشی آهنگ. خو. خو یک دانه اشتباه که ما گفتم د آرزوی خو رسیده، گفت اره. در حقیقت چرا که ما ده اینجا بند مندیم دیگه، نه؟ از او خاطر یک دانه اشتباه اور بازم دوستان نوشته کنه بوگه، اگر مثلا اگر شما موگین که ای اشتباه نبوده، نوشته کن، باز دمو زمان تصمیم می‌گیری. چطور سلا؟ خو خیر، او یک دانه اشتباه کردم، کامرامن میگه شما اشتباه کردین. خو هر سوال بود، خلاصه یک اشتباه هر دویشون بود، صحیح؟ اینالی ما چهار دانه آهنگ انتخاب کردم از هنرمندای از خودون که هزارگی خوانده. چرا؟ چون ما خودون از ما زیاد هزارگی گوش نی، نه؟ پس معلومات داره که نام از کیه، آهنگ از کیه، اینا. یک دانه را تو حدس می‌زنی، یک دانه را ناز حدس می‌زنه و همچنان آهنگ را اگر بلد قد از ما باید ادامه بدیم. مثلا ما وقت سر آهنگ را شروع مونم، شما باید از قد از ما ادامه بدیم. ولی نامش را هر کس زودتر، یا نامش را هر کس زودتر حدس زده نیست. مثلا ما وقتی در جریانی که می‌خوانم، تو زود حدس زدی، تو برنده، تو زود حدس زدی، تو برنده. فقط نام هنرمند ضعیفم. خدا؟ خو نام هنرمند چی بگیم؟ صحیح؟ صحیح؟ خو یک دانه ادامه آهنگ را از ما بگیم کیه و نام هنرمند را بگیم. یک دانه هست میگه که قد خنده دنیا میگرده، سرم تابستان، نوربند مالستان، نوربند مالستان. سید انور؟ نه. چی موگیم؟ کامرامن صاحب نقل می‌دی؟ نه، کامرامن نقل می‌دی. نقل می‌دی که بعداً سی، ما بعداً سی مونم. هیچ کدام مو نمی‌فهمی. ما بعداً سی مونم. خو نشد، هیچ کدام مو نشد. خو نفهمیدین، نه؟ نفهمیدین؟ هر دوی مو پنی. مقصد خیلی شنیده آهنگ را، نه؟ آره. دگو شدم چیه؟ آشنایی. آره. ایره عصمت علیزاده خوانده، 2.6، 2.6 M ویو خورده ماشاءالله. عصمت علیزاده. فهمیدین، نه؟ خو یک دانه دیگه را، این دفعه هر دویش باختک. یک دانه دیگه مثلا موگه روز و شو چشمای ما از تسونی در تو کی مایی. زهرا الهام. زهرا الهام. زهرا الهام رو میگم. همکار خو را موگه، او رقم نیه، همکار خو را. ما یک دانه آهنگ روح الله همنوا تو کی مایی است، ما فکر کردم اویه. می‌شد باشد. خب، بخشش باشه. ما باختم. ایره او نخوانده، دو دانه باخت، تو یک دانه، صحیح؟ زهرا الهام. میشه کم بخوانیم؟ آره. از اول تو شروع کو. ما فقط یک پرچه نوشته کردم. خب دیگه، اون فرد نوشته که ما می‌خوانیم جزایم کم میشه. اینا ای آهنگ را زهرا الهام بازخوانی کرد، تلویزیون طلوع بود فکر کنم، نه؟ ولی در حقیقت از این آهنگ از الدریا بندریه که مو بعداً که زهرا خان فهمیدیم، از او پیش نفهمیدیم، نه؟ ولی در حقیقت در زهرا خیلی مشهور شده، از او خاطر و دختر خانم هم هست دیگه، از او مو باید تشویق کنیم دیگه دختر خانم ها را. الدریا بندری هم اگر امور میشنوه، باید افتخار کنه، بگه خدا رو شکر که دختر قوم همی قدر خوانده بلند شد. و ناگفته نمنه که او آهنگ هم 2.1 میلیون ویو گرفته. از این خاطر ما افتخار کردم و این روزی رو گفتم. یک دانه دیگر هم موگیم. شما هر دو خوب گوش خواست بگیرین. تو دو دانه باختی، یک دانه باخته، خب؟ آره. یک دانه دیگه موگه که تو کی موری بلده تو دیق موکنم، یک کده بلده دیق دیق موکنم. این مقصد از قوم ازره نیه؟ خب، سه. نامش چیز خیلی. من هیچ خبر ندارم از امی قدم نو چیزی مالستان، یک پیشتر آهنگ، اول نه آهنگ گفتی چیز بود. اسمت. نه. ای کس مقصد از قوم آزره نیه؟ آره، هم گفتی. باش. یک قطرش فهمیدم. خیر گوش. 2.4 میلیون ویو خورده ده یوتیوب. تو کی موری بلده تو دیق موکنم، یک کده بلده دیق دیق موکنم. ولی مقدارش که گفتی از قوم آزره نیسته، اون میش موفهمی. به خاطر که یک مشخصات چی بگی دیگه، آهنگایش بگی، یگو چیش یک روی گرد داره، پولاکه، دیگه زیاد بلند نیه، قد چی کمک. هم چی شیر بگی، اگو رقمی که آهنگ را خوانده، اگو شاد شده. اکثریت آهنگای مست خوانده. اکثریت آهنگ مست، آهنگای مجلسی خوانده. دیگه مو همیشه مجلسی آهنگایش استفاده نی. نامشیم است یک دیگه آهنگ چیزی مالستان که خوانده، نوربند مالستان. نه، اون نوربند مالستان خو عصمت الله خوانده. اگو چیز خیلی فروغ هسته. آفرین، آفرین. خب، کامرامین عزیز در نظر اشاره کردیم، ما بعدا سایلو. خب، نازنین هم قدر فهمید که از قوم هزاره نیه، توپوله، یعنی رقم اونو رقم مهدی فرخ خوانده ایره، آهنگ هزارگی خوانده، ماشاءالله خیلی ویو گرفته. 2.4 بود در نظر من، 2.4 میلیون در یوتیوب ویو خورده. همش فقط بان از ما پرسن کدام آهنگ رو. آ، راست میگه. کامرامین عزیز رم یک روز صد چالش می‌کشی، خیر، مقصد به خاطر که اینو موفهمن دیگه، ولی تو سه دفعه باختی، یک دفعه باخت. دوستای عزیز، کوشش کو همکاری کنی کم کم، خیره. دوستای عزیز، در این قسمت ما برای شما بگم، واقعا ما چون در پاکستان کلان شدم، فقط آهنگای پاکستانی، اردو یا هندی گوش مونم، افغانی زیاد گوش نمونم، راست بگم برای شما. خب، بعد از این پس گوش کو بخیر دیگه. از این بعد مجبورم گوش کنم چون همکاریم، یک هنرمند هسته. اوکی. سه، یک دانه دیگر بلدش موگیم، او را کسایی مفهمه که در تیک تاک زیاد هسته. خب. ایشم متاسفانه در دنیای یوتیوب و چیزا میزا زیاد مشهور نیه. خیلی خوبه، خیلی خوش درم، خیلی اور خوش درم، ولی در دنیای یوتیوب زیاد نیه. آزره، آره. خب. آزره در نظر من. امی آهنگ را گرچند خیلی از هنرمندا خوانده که ببین ده سرحدی در هزاره عجایب مردمانی خوش قواره. ای را خیلی کسا خوانده، ولی او خیلی مشهور شده، 1.6 میلیون در یوتیوب ویو خورده. مرتضی همتی؟ نه. او را میخوانده. او را خیلی هنرمندا خوانده، ولی میلیونی ویو نخورده. کسی که میلیونی ویو خورده، یعنی چی میگیم؟ من در تیک تاک زیاد نیم قدر، راستش. یک دقیقه صبر. خو سه. در تیک تاک هم خیلی فعال است. فقط یک نقل میدی که دختر یا بچه؟ بچه. در تیک تاک زیاده، خیلی یک بچه نوربندی نژغه قشنگه. در یک چند آهنگایش ما هم، کامرامین عزیز تو کوشش که چیز نقل ندی، با چند تیک تاک جور کدوم. یک بچه خیلی آرام، صدای آرام، نوربند قشنگ داره. عزیز، یک تاش نموگیم؟ آره. متاسفم. نمی‌فهمی؟ ما اصلا بلد ندارم، در تیک تاک نیستم. ما بگیم؟ نه، بگی. یک دونه بچه هست از جاغوری، خواندنای ایرانی رو که است، در تیک تاک هست، چی منه، لپ سینک منه، بسیار استفاده داده مغنی. نه، بخشش. البته ما قبل از که بگیم، امیر احمدی. قبل از که اونا بگه، در موبایل توش کردم امیر احمدی نوشته بود، مگم نمی‌شناسم، نگفتم. خو سه. خب، اینا نشناختک، سه دانه اشتباه لطیفه آقای کدک، یک دانه اشتباهی کدک. اینا چون تو یک دانه اشتباه، یک و نیم دانه دیگه، نیم دانه‌ش مهدی فرخ رم نامش بلد نبودک و همچنان که ای آهنگی امی سرحدی در هزاره. گفتم دیگه. صحیح، صحیح، قبوله. او را مهدی، او را خیلی کسا خوانده، خیلی در تلویزیون طلوع یک دختر خوانده، خیلی مشهور شد. ولی مهدی احمدی عزیز دیگه، امیر احمدی عزیز خیلی مشهور شده، 1.6 میلیون ویو خورده در یوتیوب. ما خیلی اور دوست دارم. اگر برنامه روشنی بفهم، ما تو خیلی خوش دارم. با اجازه شی مقصد. خب، آرزو داره که یک دفعه ملاقات کنی؟ به چطور آرزو ندارم؟ آدم گو کسی خوش داشت آرزو نداره؟ چیز میگه فیضی؟ نه، او از لحاظ هنرمندی آدم، از این لحاظ هنرمندی بود که آدم یک هنرمند خو را خوش داره، دوست داره. امروز اجازه نمی‌داد قد لطیفه ویدیو بگیره. اجازه نمی‌داد. پرنک بود. خو نازنینا، امیدوارم که شما از این لذت برده شین. ما کوشش نهایی خو کردیم که آرام پیش ببریم، ولی چون ما سه دانه برنامه باید ثبت کنیم و تاریک شده موره، می‌خوایم فرصت باشد بخشی از اینا هم. اینالی یک چوقای چوقای گفتنی از لطیفه آقای میشنوی که چیز کار آمده ده جاکارتا، چطور آمده و چقدر دیر میشه اینجا زندگی مونه، درباره فعالیت های یوتیوب خو گپ بزنه. یک چوقای فرصت بخشی نازی عزیز میدی، باز برنامه را ختم مونیم. و چینل های خو هم تبلیغ کنیم. خودون چون بگین بهتره. لطیفه جان. تشکر. دوستای عزیز، خودون شما بخوام که خبر هستین، لطیفه راسخ هستم. شاید تعداد زیاد دوستای چینل یوتیوب تمنجو خبر نباشه. لطیفه راسخ هستم. 7 سال موشه که د اندونزیا هسته و پای سر 8 سالگی اشته. ما در شهر باتم هستم، به خاطر توصیه دکتر آمدم در جاکارتا، به خاطر که مادرم یک کمک وضعیت صحیش خوب نیست. البته 2 سال پیش گفته بود، خو IOM خبر هستم که اجازه نمیده، اما این دفعه به خاطر توصیه دکتر ما آمده ده اینجی و اینجی تقریبا یک هفته میشه که هسته دیگه، چند روز بعد ماری بخیره. و در چینل یوتیوب خو دوستای عزیز، هم انگلیسی ما درس میدیم. دو چینل یوتیوب دارم که در نام LR English هسته و دیگه شی که فعالیت روزمره خو را انجام میدیم. در اونجا شعرهای از دیگه یگان دفعه می‌خوانم، یگان ویلاگ ها میلم، در نام لطیفه راسخ هسته. اگر خواستین و خوش شما آمده، حتما برین لایک و سابسکرایب کنین. 100%. ما نازی عزیز داره. بینندای عزیز، ما ناز هستم از چینل ناز میدیا. قبلا هم در چینل تمن هم خود معرفی دادم. دیگه ما هم تازه در اندونزیا آمدم به خاطر ملاقات کردن تمن و فیض. خوش باشین. دیگه شما هم خواهش کنم که برین چینل از مرا لایک کن، سابسکرایب کن و بیننده چینل از ما هم باشین. تشکر. راست میگه نازنینا. امی هر یوتیوبری که تازه یک دانه یوتیوب شروع مونه، هیچ چیز نیسته، هیچ چیز، و قره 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 تا یک دل هموطنا جای بگیره، خیلی وقت در بر می‌گیره و مونتایز یک چینل یوتیوب خیلی آسان نیست که خدا را شکر چینل هر سه از ما دمو رشدی خوب رسیده. خلاصه راضی همه هموطنا از تشویق، از حمایت هموطنا. بازم در حمایت شما مو نیازمندی نازنینای ما. هر کسی که سی مونه لطفا لایک کن، سابسکرایب کن، نه یک ما را، نه یک لطیفه را، نه یک ناز را، همه عزیزایی که یوتیوب جور مونن، فعالیت مونن. کار کدو در یوتیوب قدر آسانی که خیلی کسا فکر مونن نیه. از او خاطر شما لطفا حمایت کن، چینل های از مو را 100% سابسکرایب کن، لایک کن و منتظر پیشنهاد، انتقاد از شما مو هستی. به خاطر امزی استایل از مو هر سه هم که شده، یک پیشنهاد نشته کن. هر سه هم بخشش گلنگار باشه دیگه. قدر خو بفهمین دوستا. بس خاطر هر کس کالا نباشه. قدر خو بفهمین. آرایش کده، فیشن کدیم، دین شیشته در لب یاو چک منظره. جور کده. منظره را فکر ننی. کم تو جل جل نیست. آفرین. عطرم زده که خوب سعی معلوم شدی. ما کامنت ها رو رفتم خواندم. خدا را شکر مردمای از ما خیلی تشویق مونه، خصوصا وقتایی که لباس هزارگی موپشی خیلی تشویق مونه. موگه که امی مو که امی دختر قوم خو را تشویق نکنی، کی را تشویق کنی؟ جور باشین نازنینای ما، کامره از ما خاموش. جور صحتمند امیتر شاداب باشین. لایک سابسکرایب از یاد شم نره. خدا حافظ تا برنامه بعدی که پس سر سنگ می‌زنیم. وقت همگی شم خوش. بای بای. خدا حافظ. خدا حافظ.